زردیں ہئور۔ نبشتہ کار خولیو لیامازریس۔ رجانک حفیظ رؤف۔ 15می در۔ وہد سبک گامی ءَ گوں گوزگا انت و زردیں ہئور مداں مدانا بیسکوسئے لوگئے سرئے ساہگ و ماہ ہلاس نبوکیں کشکاں گار کنان انت۔ اے ہما زردیں ہئور انت کہ ہر چلگا گواریت، ہما ہئور کہ لوگ و کبراں اندیم کن، آ مردمانی سرا پیری کاریت کہ آ کم کما آہانی دروشم و آہانی نمدی و اکساں ہلاس کنان کنت۔ ہما ہئور کہ یک شپے کئورئے لمبا منی دلا جاگہی کتگ ات، پہ زندگیئے ایدگہ روچاں چہ من بے جدا نبوگئے ہاترا۔ کئورئے لمبئے آ شپا چہ رند ہئور روچ پہ روچ منی یاتگیرا آپئے چیرا کنان و منی نگاہا زردیں رنگے رجان انت و ایوکا منی نگاہا نہ، کوہاں اوں، لوگاں اوں، آزمانا اوں۔ ہما کلیں چیزانی کہ آہانی درنگیں یاتاں کہ من تنیگتا پاریزتگاں، آہاں اوں۔ منی کش گورئے ہر چیزا پیسرا و سبک گامیا و پدا ہما وڑا کہ منی زندگیئے روچ بیگاہ بوان بوتگاں۔ آئی ءِ ہمراہی ءَ یکوئی اشتاپی ءَ زردی گیش بوان بوتگ۔ انچو گوشئے منی نگاہ آ ندارگ ایوکا یاتا ابید ہچے نہ انت و اے ندارگ ایوکا گوشئے منی اکس انت۔ درستاں پیسر لوگانی سرا چاگردیں شاہڑانی و کئورئے سرا اندیم کنوکیں کاہ و مینئے باری آتک۔ چد و پد آزمانئے جالی ءِ پدا سنگئے سرا جوڑ بوتگیں بانانی سر و جمبر زردتر اتاں۔ درچک، آپ، برپ و دار و ڈنگراں انچکاں داں کہ زمینا وتی سیاہ گونگیں جولانکی یلہ دات۔ سبینہ ءِ سڑتگیں سروپانی زردی پر دات۔ بنداتا من جیڑت کہ ایوکا منی جوڑگ انت، دماگئے یا چمئے تچوکیں ریف انت کہ آ ہما وڑا ہلاس بیت، ہما وڑ کہ بندات بوتگ۔ بلے اے ریپ منی ہمراہ بوت، گیشا چہ گیش پدر بوان بوت، گیش راست و ترند۔ اینچکا دانکہ یک سہبے من پاد اتک و دریگ پچ کت، میتگئے ہر لوگئے سرا دیست کہ زردی ءَ رجتگ۔ منا یات انت کہ من سجہیں روچ میتگا انچو گردان اتاں کہ گوشئے وابے ءِ توکا آں۔ ایشی ہر گمانا چہ برزتر راستیا ابید اوں منا وتی دیستگینانی سرا باور نہ بوگا ات۔ ٹٹ، دیوال، بانانی سر، دریگ، تہتگ، منی کش گورئے ہر چیز زرد ترتگ ات۔ پونسانی وڑا زرد، یک توپانی پشیمی ءِ گوات ءِ وڑا یا یک ترسناکیں وابے ءَ دیستگیں گروک ءِ وڑا زرد۔ من دیست کت کتگ ات، مارت کت کتگ ات، وتی دستاں گوں دست جت کتگ ات و منی چمانی پردہ و منی لنکک انچو آ رنگا ہوار بوتاں کہ انچو گوشئے کوہنیں اسکول ءَ وانگ ءِ وہداں رنگاں گوں لیب کنگ ءِ وہدا بوتگ اتاں۔ ہما چیزا کہ من ایوکا ریف، دماگ ءِ یا گندگ ءِ دمانی وہمے سرپد بوتگ اتاں، انچو راست ات، انچو کہ اے راستی انت کہ من تنیگتا زندگ آں۔ آ شپی من تشے اوں نہ وپتاں۔ من وتا کمبل پتات و داں سہبا دریگ ءِ کرا اوشتاتاں۔ مردگیں تاک چارتاں کہ آ دمکاں مداں مدانا وتی چیرا کل کنان اتاں۔ جالا دیم اوتاکا کچک مونجائی ءَ ساہ کشگا ات و کنورجاہا مئی مات روگ آیگا ات۔ برے برے آس ءِ تہا دار دور دیانا آ دوئیناں پکائی ءَ سرد کنگا ات۔ سہب بوگا پیسر تو بگوش 5 یا 6 ءِ نزیکا من آ ہر دوئیں ہوریا ڈنا روگا دیستاں و لوگانی میانا ہما وڑا چماں چہ اندیم بوگا دیستاں، انچو کہ کچک شپ ءِ وہدا سبینہ ءِ پشتا برپ ءِ تہا گنوکیا گون ات گوں۔ بلے اے بری کچک گڈیا ایوکا لوگا اتک۔ وہدے شپ سیاہ چکیں بے ارواہیں مج ءِ توکا گار بوان ات، کچک لوگ ءِ ڈنا آہانا دریگ ءِ چیرا اوشتات و ہاموشیا نشت و منی نیمگا چاران بوت۔ گوشئے اولی برے منا گندگا انت و پدا منا مارشت بوت، روچ ءِ بنداتی برانز ءِ پشدرا کچک ءِ ساہگ اوں زرد ترتگ ات۔ اے منی سرا بوکیں گڈی پدری نہ ات و ناں اے گنتریں پدری ات، پرچا کہ ایشی ءِ چندے دمانا پد من وتی ساہگ اوں زردیں رنگے ءَ دیست۔ بلے آ وہدا داں من رنگ و ساہگانی یکوئی گاری و وتی سرا بوکیں گمیگیں اثر ءِ عادت بوگا اتاں۔ من سرپد بوتگ اتاں کہ ایوکا منی نگاہ ءِ جیڑہ نہ انت، بلکیں روژنائی وت ہلاس بوان انت۔ من آ آزمان ءَ، کئور ءِ آپ ءَ و لوگانی کوٹیانی توکا دیست کت کتگ ات۔ کہ اودا ہاموشی و میس ہوار بوان ءَ یک بزیں زردیں لیسے ءِ توکا بدل بوتگ اتاں۔ گمان بوتگ ات کہ گوشئے گوات وت سڑان بہ بیت، انچو کہ وہد و ندارگ سبینہ ءِ سروپ ءِ درچکانی سمارا گوں مدان مدان ءَ سڑان بوان ہلاس بوتگ اتاں۔ وہدے من اے مارت، ہما روچا کہ من مارتگ ات کہ کچکو مرتگ، من تپر چست کت و آ درچک ءِ گڈگ ءِ سوڑگ کت۔ بلے من دمان ءَ سرپد بوتاں کہ اے وڑ کنگ مپتینے۔ مرگ ءِ زہرناکیں تام تیوگیں میتگ ءَ تالان بوتگ ات و لوگانی دار و گوات ءَ ورگ ءَ ات و شنگ بوؤکیں زردیں میس ءِ وڑا منی ہڈاں جاگہ کنگ ءَ ات۔ منی کش و گور ءِ ہر چیز مرتگ ات و من ہوں چریشی ءَ نہ رکگ ءَ اتاں۔ ستر کہ منی دل تنیگت ءَ دریکگ ءَ ات۔ منی دل مرچی شپ ءَ داں دریکان ات، بلے چد و پد من ءَ تاہیر نہ رست۔ اسل ءَ لہتے دمان یا لہتے کلاکاں پد، بلے ہمے کہ سہب بوگ ءَ پیسرتر، منی دل واب ءِ قرارانی توکا یکبرے پدا بوگ ءَ ابید یک کوہنیں گڑیالے ءِ وڑا اوشتیت۔ واب برپ ءِ وڑا انت، اے بیکار و تباہ کنت، بلے اگاں کسے ایشی ءَ دست جنت، آئی ءَ وتی شیرکنیں جولانکاں گار کنت۔ مدام دریگ ءِ کرا نندان ءَ من وتی کسانی ءِ دراجیں شپاں گیر آران بوتاں، وہدے کہ ایوکی آ وہدا نیست ات و ترس ایوکا آؤکیں واب ءِ نشانی ءَ اندیم کنگ ءِ دیمداری ات۔ مدام یک وہدے شپ یک ہالیگیں شاہگانی یے وڑا منی چمانی دیما ایر بوتگ ات۔ من واہش کتگ کہ واب ءِ برپ ءِ چماں بہ بادینیت، ستر کہ ایشی ءِ مانا پہ مدام ءِ واستہ وپسگ تری بہ بیت، بلے اے وڑ بہ نہ بوت۔ من ءَ برپ ءِ وتی اندر ءِ جولانک ءَ ایر آہگ ءِ سرچکاروکیں لذت ءِ دوبر ءَ آزمود نہ بوت، ہما لذت کہ آئی ءِ دیم دارگ مہ بیت۔ آ شپ کہ بے آسر گمان بوگ ءَ اتاں، گڈی ءَ وڑے نہ وڑے گوزان بوتاں و من ءَ نپادانی تلا تچک بے سرپری ءَ یا بے تاہیری ءَ تیوگیں لوگ ءَ چکر جنان ءَ گوزان ءَ دیستاں۔ وہدے کچک ڈن ءَ چانکگ ءَ بوت و مئی مات کنورجاہ ءَ منی ودار ءَ نشت۔ برے برے منی دل انچو دریکان بوت کہ آئی ءِ آواز دیوالاں و منی ہڈاں گوں لگت و واتر اتک۔ یک انچیں گڑی یے وڑا کہ ترکگ ءِ نزیک ءَ بہ بیت۔ آ وہدا گڑا من نپاداں چہ آ دریگ ءِ کشا چہ دور اتکاں و بازیں کلاکے ءَ میتگ ءَ لوگانی کروڑاں و آہانی ایوکی ءِ میان ءَ ودگی ءَ گوازینت۔ اینچکا کہ سہب ءِ روژنائی ءَ من ءَ جاگہے ءَ گپت۔ حیرانی و دمبرگ ءَ چہ انچو ژند و پند کہ من ءَ اے ہوں یات نہ بوتگ ات کہ من اودا نندان ءَ واب کپتگ اتاں یا گڑا ہمیشیں نوکی پجتگ اتاں۔ من ءَ انوں ہچ وڑا یات نہ ات کہ من چنچو وہد بیت نہ وپتگاں۔ روچ، ماہ، سال، منی زندگی ءَ یک انچیں دمانے اتکگ ات، وہدے منی یات و منی زندگی ءِ روچ یکے دومی ءَ گوں ہوار بوتگ اتاں۔ یک چیر اندریں ہلاس نہ بوکیں دمانے ءَ وہدے یاتگیر برپ ءِ وڑا آپ بوتگ ات و وہد یک انچیں اوشتاتگیں ندارگے ءَ بدل بوتگ ات کہ آئی ءِ سرپد بوگ نہ بوتگینے ات۔ بوت کنت ہمے دمان ءَ پد بازیں سالے گوستگ۔ سال کہ آہاں گمان انت جاگہ نہ جاگہے، کسے نہ کسے حساب کنگ ءِ جنجال ءَ بیت یا بوت کنت اے وڑ مہ بیت۔ بوت کنت ہما شپ ءَ کہ من انوں گوازینگ ءَ آں، ہما شپیں کہ وہدے من مارتگ ات کہ من مرتگاں، پمشکا نوں وپت کت نہ کناں۔ بلے ایشی ءَ چہ چی بیت؟ توری 100 روچ یا 100 ماہ، 100 سال گوستگ، ایشی ءَ چہ چی بیت؟ آ انچو اشتاپی ءَ گوستگاں کہ من اے پہ مشکلی ءَ گوزگ ءَ دیستگاں۔ و اگاں اے ہما سیاہیں بے آسریں شپیں کہ ہما پشیم ءَ چہ پد یکوئی روان ایں، تہ گڑا چشیں وہدے گیر آرگ ءَ چی رسیت کہ آئی ءِ جند نیست انت کہ آ منی دل ءِ توکا ریک ءِ وڑا ایر انت۔